Je lis. Le tailleur de mon frère. Après la couture, il demande à son client de faire un premier essayage pendant lequel il ajuste minutieusement les mesures, toujours souriant. Il demande l'avis de son client. Une fois le vêtement fini, il passe au repassage pour donner une belle forme à l'habit. Soucieux de satisfaire son client, il lui demande d'essayer le vêtement encore une fois et réalise, si besoin, les retouches finales. Enfin, le vêtement est prêt à porter. Il le remet avec un grand sourire à son client. Je répète. Le tailleur de mon frère. Après la couture, il demande à son client de faire un premier essayage pendant lequel il ajuste minutieusement les mesures. Toujours souriant, il demande l'avis de son client. Une fois le vêtement fini, il passe au repassage pour donner une belle forme à l'habit. Soucieux de satisfaire son client, il lui demande d'essayer le vêtement encore une fois et réalise, si besoin, les retouches finales. Enfin, le vêtement est prêt à porter. Il le remet avec un grand sourire à son client. Maintenant, on explique. Je lis, يقرأ. Le tailleur de mon frère. خياط أخي. Après la couture, بعد الخياطة. Il demande à son client, يطلب من زبونه, de faire un premier essayage. أنه يدير تقيسة الأولى. يقيس داك السروال ولا التريكو اللي صاوب. Pendant lequel, يعني في خلال هاد التقيسة هادي, il ajuste كيصاوب كيقاد minutieusement les mesures. بدقة العبارات. les mesures قياسات. Toujours souriant. دائما مبتسم. Il demande يطلب l'avis de son client. رأي زبونه. Une fois غير كيكون le vêtement fini, غير كيسالي كيوجد اللباس, كيسالي الخياط اللباس, il passe كيدوز au repassage للكي, الكي ديال الملابس بديك المكوات, يعني بداك المصلوح, pour donner, باش يعطي une belle forme, شكل زوين à l'habit, للملابس. soucieux يعني مشغول البال, يعني راسو مشغول de satisfaire أنه يرضي son client, الزبون ديالو. Il lui demande, يطلب منه, d'essayer, أنه يجرب
le vêtement encore une fois يعاود يلبس ديك الكسوة مرة أخرى encore une fois réalise وكيدير si besoin إلا كان ضروري لي روتوش فينال هذه مثلا ناقصة شي خيط خارج من شي جهة هذه كيقادو كيصاوبو كيزوقو لي روتوش فينال يعني اللمسات الأخيرة النهائية enfin أخيرا le vêtement est prêt à porter اللباس جاهز أنه يتلبس il le remet كيرجعو avec un grand sourire كيرجعو بابتسامة عريضة ولا كبيرة à son client لزبونه كيرجعو للزبون باش ياخدو باش يديه يقدر يسولك الأستاذ في الأول كاع الدراسة ديال الصورة يقدر يقولك observe l'image لاحظ الصورة que vois-tu ديما كيسولك هاد السؤال شنو كيبان لك هنا نتا تقول له je vois le tailleur أنا كنشوف خياط avec un autre homme مع رجل آخر تقدر تقول avec son client مع زبونه يقدر يسولك عاود où se trouve فين كاينين les deux hommes هاد جوج ناس فين كاينين تقول له ils sont dans la boutique du tailleur راهم في واحد المحل ديال الخياط فهم تقول له متى يقول لك مثلا كي سيت اوم شكون هذا الراجل هذا تقول له سي ان كليون دو تايور هذا زبون هذا الخياط يقول لك مثلا كيس كيل بورت على لا مان لو تايور كيس كيل بورت على لا مان il porte un mètre ruban هذا واحد المتر ديال الثوب اذا ندوز الاسئله الاخرين je lis et je comprends اقرا وافهم السؤال الأول قال لك avec quel objet شنو هي الأداة اللي لو تايور الخياط prend-il les mesures avec باش من أداة كياخد الخياط العبارات قياسات ديال الزبائن ديالو لاحظنا بأنه ملوي على عنقو داك اللي ملوي على عنقو كيدورو على الزبون كيتسمى ان متر ruban il prend les mesures العبارات ولا القياسات avec بواسطة هذه اللي كنا استعملنا un mètre ruban السؤال الثاني اش كيقول que fait le tailleur après la couture شنو كيدير الخياط من مور الخياطة شنو كيطلب شفنا في النص شنو كيدير الخياط من بعد الخياطة il demande à son client de faire un premier essayage كيطلب من الزبون ديالو انه يجرب يقيس الكسوة il demande من بعد ما خيطها وجدها كيقول له قيس عاد كيعطيه السروال يديه à son client de faire un premier يعني التقيسة الأولى un premier essayage يعني التجربة الأولى essayage point السؤال الثالث je lis et j'écris أقرأ وأكتب entoure la phrase qui correspond au dessin عندك واحد الرسم هذا تدور على الجملة المناسبة نقراوهم ونفهموهم عاد نختاروا شنو هي الجملة اللي كتناسب هذا الرسم بطبيعة الحال لو تايور الخياط repasse un vêtement يكوي لباسا بالمكوات يعني كيصلح واحد اللباس كيكويه واش هذه صحيحة ولا لا قالك لو كليون الزبون اساي لو فيتمون كيقيس الكسوة واش صحيحة ولا خطأ هذا تاع علاقة بالصورة لا الجملة الأولى ولا الجملة الثانية شوفوا الجملة الثالثة لو فيتمون est prêt à porter اللباس واجد ولا جاهز للارتداء جاهز أنك ترتديه إذا الجملة الثالثة هي الصحيحة هي اللي غندورو عليها هي اللي مناسبة للصورة بطبيعة الحال ندوزو للسؤال 4 نشوفو السؤال 4 اش كيقول لي لي فراز ا اوت فوا اقرأ الجمل بصوت مرتفع ا اوت فوا جملة ا le tailleur choisit le matériel nécessaire
pour la couture. Je répète, le tailleur choisit le matériel nécessaire pour la couture. الجملة الثانية il passe au repassage. Il passe au repassage. Le vêtement est prêt à porter. Le vêtement est prêt à porter. هنا السؤال 15 كيقول entoure دور على les mots الكلمات dictées par ton enseignant. الكلمات اللي فتاهم عليك dictées par ton enseignant اللي فتاهم عليك الأستاذ ديالك. هنا دابا على حساب الأستاذ شنو غادي يفتي عليك؟ هنا le tailleur, هنا la couture, le repassage, les ciseaux, le patron, les vêtements. شرحوهم le tailleur الخياط, la couture الخياطة, le repassage هي من كتكوي الملابس حديدة, les ciseaux مقوسة, le patron داك النشر ديال داك الشكل اللي غتتخيط, les vêtements الملابس. انت على حساب الاستاذ ديالك شنو غادي يفتي عليك؟ مثلا قال لكم كتبوا في الدفاتر ديالكم لو باترون، غتجي لهنا اذا من بعد ما هذيك غتجي لهنا وتكتب وتدور على هذا. قال لك مثلا اكتب لي لا كوتور، غتجي هنا وتدور على لا كوتور. على حساب الاستاذ شنو غادي يعطيك.